سلام دوستای عزیز، سلام بینندای عزیز، خوبین؟ اوقات شم خوشه، بخیرین، جان شم جوره، دل شم خوشه؟ انشالله وقت خوش باشین، جان شم جور باشه. دوستای عزیز، در هر جای که هستین شاد و موفق پیروز باشین. دوستا، خوش آمدین در یک ویدیو دیگه از مو. دوستای عزیز، بعضی عزیزا پرسیدد، گفتد خانگیر تو کیه؟ کی خانگیری تو مونه؟ یک دو سه نفر پرسیدد عزیزای دل. گفتم باشه ما میره یک ویدیو جور کنم که خانگیر از ما کیه، بلدی عزیزا در تصویر بکشم که کی خانگیری از مور مونه. دوستای عزیز، دیگه خودان شم خبر دارین که آبای جانیم، خواران گولیم بیخی چی گرفتارن. گفته چیز که در این روزا در شوق شادی خودان خو غرقن، ما دیگه انمینجی گفته چیز که دردای کشیده مورم. گفته چیز چی که افتیدم مال فعلا روی جور، خدا ما قشقایم را نگاه کنه. دوستای عزیز، دیگه آنی که خانگیر از ما کیه، شما قد از ما باشین، ما شما رو نشان بدیم که کی خانگیر از ما، عزیزای دل. دیگه یک کم که کم انرژی طوره موگیم بخشش باشه عزیزا. ما نینی ره زردی گرفته، یک چند مدت پرهیز کردم، غدر نمفهمم کم تقویت شدم که بچم ضعیف شدم، چی رقم شده، غدر لرزه مونم که بال موشم بخی تمام ورق می‌زنه. از بار ازی پرهیز کردم، یه زردی گرفته، دیگه ما پرهیز کردم. دیگه گفته چیز که عمل شده بودم، یک کم سخت آدم یک کم تقویت می‌کرد خوب بود. ما از خاطر ازی خونکانه از خاطر خود خورده نتنیستم، گرمانه از بار نینی خورده نتنیستم. دیگه یک کم کم انرژی شدم، صدای ما اگر غدر بلند نیه بخشش باشه. دیگه عیالم عزیزای دل قد از ما باشین، باید که بوری که ما شما نشو بدیم که امی خانگیر از ما کیه. عزیزای دل که ما خانگیر نشو بدیم. خدا خانه مانه در چی روز رسیندن. ما که سن بیمارستان رفتم، خانه رو خوب سوتره کدم، ده دیس زیاد دادم، یعنی هم سرشته زور شی. برنج تر کدن. خا، اینجا گوشت شده، مرغ، کشمش شده، تر کده اشته، زردک ریزه کده، حلال کده. دیگه باش که اینجا روغن نشته. اینال دوستا از قرار زردک و کشمش اینجا معلومه که حتما قابلی مونه. اورم که کی پختنه، کی خانگیره. نه دوستا، آقای غلامی خوش خانگیره. اره. سلام دوستان، چطور هستین؟ خوبه؟ خوشین، سلامتین؟ امید که هر جای دنیا هستین شاد و موفق سلامت باشین. اره دیگه دوستا، آقای غلامی این خانگیره دیگه، اوش مونین، بیچاره رنگ پریده. دیگه ای اولوبال رایی بود دیگه، نمیشه دوستا، تنادیسی ما از ما سخته. اولوبال رایی بود دیگه، ای باید خود چی بفهمه دیگه، نره اولوبال نره دیگه. چیزه دوستا، ما خانگیر ندارم. بعضی عزیزا پرسیدد، گفتد که خانگیری تو مونه. دیگه یگان دوست آدم، عزیز آدم، نزدیک آدم باشد خوبه. ای بندای خدا ای قدر بسته بیکار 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 بودن در خانه. دیگه یعنی یک هفته شده که شانس از ما یا سرکار شدن، سرکار مورن دیگه. اینا رو بیچارگو زور سرکار ماین دیگ مونن، شاو که سرکار ماین دیگ مونن، لباس های کار خو ره موشین، خانه ره جمع جارونه. حالا دوستای عزیز، گفتم باش ما دش نشو بدیم که کی خانگیر از مایه. اینه دیگه آقای غلامی دیگ مونه. آقای غلامی، دست خو درد دیدی؟ دست درد می‌جان. اینه دوستا، اینه خانگیر. اینه اینجا خو قیلک ده، اینجا خو درد دیده. این ناخون تم بوده یک دنشی. کجا ناخون تو بود که خون میماده شی؟ این جا بود داریم. اینه، یعنی نبود؟ نه، اینجا قیلک ده، خون میماده شی. نه دوستا، این خانگیره دیگه. نوشت که ما امروز، آنان یعنی چای جوش امروز تا درد دیده ده ناردویشی. گشته اشته سر گاز، گاز رو روشن کدد. از اینجا ما متر کمرکت بی حرکت بال شدم، ما دمیر خوب سیم زدم، ما بغلش هم که قپچیک ده، خدا یار انصاف بدیه. خیر، جان جور باشه. اره دیگه، اره گفته تو جان جور باشه ده، نه کمود ممود درغل درغله. اگر نه ما اصلا بیمارستان رفتم دوستا، کمودای خوب سوترا جمع کدم، خانه مانه رو جمع کدم، سوترا نرجای کدم میشتم. گفتم یا نه خط بیتی نه. خو انواش جمع منده، دال خو منده، ولی اینی دیگه کمود بیچاره رو دیگه خیره، خدا سرش رحم کنه. کار مرتکی ازی بیشتر نمیشه. مرغ سرخ سخل میری. خب دوستای عزیز، تا که بابا یاسمین اینجی یار رو برانه، ما برم از خانه رو درشم شو بدیم. دوستا، بشیر که است خانه جمع جارونه. بشیر خانه رو جارونه، ظرفار موشه، آقای غلامی دیگ نه نان میره. دیگه امی روز بیگاش نه، شاو صباش نه، اینا باید برد خانه رو یک دفعه دیدن کنی. بیشت که آقای غلامی اینجا چیز کار نه، اول ظرفشویی اینجا شو کنه. این نمک بود. اره دیگه. خو دیگه د اندازه دیست خود خو یک دیگه از این بسم بگی تو گفتی قدر پرتو کو. نمک درایی بوش شیرین. خب دوستان، حالا باید برد که خانه رم شمور نشو بدیم. کارش نمیم روز جمعه یا بشیر جان از بشیر جان هن کسی با گو باش تا خانه رو جمع جارو ده. یعنی بچه های خوب خوب درو درس خو می‌خوانه. کاش که دوستا هم یاسمین بزرگ مو بود، خانه‌گیری رو می‌کرده، بیچاره نمی‌تونه. خوب خانه رو قدر خراب نکرده، یک کمک هم یک دنه کمود رو زیدن خراب کردن، چه جوشم رو در دیده. خانه مانه تمیز منده، بیچارگو تمیز داشتن خانه را. دیگه بشیر جان هر روز هر روز می‌گره جارونه. اشکی اتاق چی خبره؟ این تمیزه. دیگه بالشتاش خودم جمع کردم، اینجا اشتادم. 15 قدر روی بالشتا بالش نبخی، بالشتا یک طرفه میشه. خو ای ساگ رم خرابیش بل زده، ای رم زوزا خود آخرتی من تیت پرک کده، شور دیده. اشت که برم دیگه جایار نشو بدیم درشیم دوستا. یعنی یا کسن خانگیر از مایه. بشیر هنوزم مصروفه، هنوزم کار مونه بیچاره. یا اتاق تلویزیونه. او نه کور شدم راستی، شور مخران درو تلویزیون صافینه دوستا. بشیر جان خانه نادیر بشیر شنه. دیگه باش که برم دوستا، اینا او دور نشو بدیم که ای اتاق دیگه چیز خبره. اینجا هم خوبه، تمیز منده. آقای مخواه آقای. نه دوستای عزیز، اینی هم از خانگیر از ما. آر رقم کی است دوستا، بازم دست زیاد درد نکنه، بیچارگو کار مردگو دیگه ازی بیشتر نمیشه. خانه تمیزه، خانه رو که بشیر جان جمع جارونه. یعنی دیگه دیگ میگ آقای غلامی منه. دیگه خلاصه هم آواز بچه تای خوبه. یه علاج نداره دیگه، یگان کم بیش کم کاستی داره دیگه، کار مرتکویه. نشته؟ نه، هیچ نه. مرغ پس نمی. ای ریز بچه ها که نمخوره، کی مخوره بخسره. اینیش پس پلاستیک بیل داخل فریزر بیل خراب نشه. ای بسمه. اول به نظر می که روغن شو کنی خو. در شوبه که بریزی دیگه مرغ به خون چیز مرتبه نمیده. نه، او در کل آو دره می‌گیره، علاج نداره کم کم. ناسوز باشد نمی‌گیره، ما داخل ناسوز شما قشون از ماهی رو کنی؟ خو خیر، بس مایی ما والگری تو مرغ که سرخ شد. دوستا، بشیر قشه پاکن قاطی اونجا می‌گرده، بندیختن و کولر مولر صافینه. چطور شد آقای غلامی، آماده شد یا نه؟ کم منده دیگه. او ماشاءالله، تا بالا هیچ خبرای نیه. کجای کم منده؟ تا بالا زنده منده منده. هیچ نشته هنوز. نه، بیل مرغش خوب سرخ نه. باشت که سیمرا نم ده که آشپزی کنه، قد بابا کمک کنه. هیچ چیم درد دوستان، یک دنه چیم ازی درد منا مونه، او مورا از یک دنه چیم شی. اما روزی که ده دنیا هم ده کن مو تو چیم درد ده تبال ده. آنه. بیچاره یک دنه چیمش قرمیزه بخی. درد دایره. باین دیکین خیرشون بیخینشون باین. خانگیر کمه. بوده نه. بسه. نشته، نشته، بله مرغ خوب سیف چنه. رقم زو مزه نمیده او. فسقلیگک. او. خیر کنی، مرغ سرخ شده نه. نگار ده هویج رسته. آب یخین شی بریز، روغن شی زیاد سرخ مونه. نه. سرخ نه. سرخ نه؟ یه قدر پر میشه. زلی سی نه، خو از یکتا پوره شده. خو باین بر ده سالون بشی. دیگه خسته شدم بس. این عزیزای دل، همی رقم که مینگرنین آقای غلامی دست درد نکنه بنده خدا. دیگ ره روبرا کد، ما رفتم یک لحظه استراحت کدم دوستا. آقای ره زردی گرفته، دمو نینی کوچولوی از مو ره ما خیلی دیر پرهیز کدم. بخی از حرکت مندم، از تورا گفتو بخی مندم. ضعیف کده مار بخی. اور زردی گرفته، دیگه ما ترس خوردم، گفتم همی دیر رو نشنه، پرهیز کدم. اینال بخی از حرکت مرکت بخی مندم. از او به بعد دیگه نتنستم ادامه بیدیم ویدیو ره. اینال که یعنی پخته شده، بخیر آماده شده. دیگه مقصد ره ده دم بیله، گفتم باشه یک دفعه ویدیو بگیرم که چیز کار کده. والا دیگه جای شما خالی دیگه، نوش جان از مو دیگه. نه خوبه، از قرار اجاق گاز معلوم، قدر اجاق گاز ره خراب نکده. دیگه هم خوبه، رنگ روخ ره هم دم پش خوبه بیل دیگه. پخته شنه بخیره. دیگه دوستای عزیز باش دیگه تا قید خوردن شی فعلا قد از مو بسم باشین تا قید خوردن که چی رقم در مه، چی رقم پخته موشه بخیره. دست آقای غلامی درد نکنه، دست بشیر جان درد نکنه. عزیزا، آقای جان مالی کم زردیش بهتر شده. گفتم باشه بیرم بلدش میشو بدیم. مال خدا شکر زردیش کم خوبتر شده دیگه. دکتر بردی گفت مشکل نداره دیگه. حالی ما هم امروز پرهیز خو میدانم دیگه که هر چی که شد شد، هر چی که پیش خدا آمد. آره عزیزای دل دیگه، وقت خوش باشین. این عزیزای دل، دیگ آماده شده، دست آقای غلامی درد نکنه. بنده خدا ده غذا بچه منده بیشت که بعضی هایش هویچی دوست نداره، بعضی هایش کشمشی دوست نداره دیگه. اونو تو ساده ساده بلده ازی از بله بلش جدا کده دیگه. جای شم خالی، میمادین امی قد از مو دوری هم مخوردی. جا وای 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 رسوا دیگه. یاسمین جان، زهرا جان، سلام عزیز، خوبی؟ باش یار دو حال دوانه. دوستا آره اینجا نوشابه کوچولو بود، بلده ازو جنگ بود که یکش میگه ما از کتیش نمی‌خورم، اونو ریزش خوشمزه، بلده بطریش جنگ گفتیده. یاسمین یک سلام کن باشه. سلام دوستای عزیز، خوبین، خوشین، سلامتین؟ دوستای عزیز، بریم نهار بخوریم. نهار بخوریم. دی دستپخت از کیه؟ بابای. دستپخت بابایشه دیگه. اینمیت خوب پررنگ هم ده، دست آقای غلامی درد نکنه، دست بشیر جان درد نکنه. یک یک لحظه کمرامین بود، یک یک لحظه بنده خدا خانگیر خانه بود. بس بس. خب عزیزای دل دیگه، شکر که جورین، شکر که وقت خوشین. کیارش تو یک سلام منی باشه بلده دوستا، سلام کو. سلام دوستای عزیز. دستپخت آقای غلامی رو بخورید. من بخوریم. بگی باین قد از مو دستپخت بابایم رو بخورین. دستپخت بابای ما بخوریم. او قندی مامان خشنی دیگه. آره. او چلای کابل. مو تو پختک ده. نه، دست درد نکنه، واقعا خوب شمده. از جرجسلش معلومه، خوردور خی نخوردم، از قوارش معلومه خوب شمده دیگه. معلومه که نرم خوب شمده دیگه. ما هم امروز پرهیز را میده کنم، توکل به خدا دیگه. خب عزیزای دل، تا ویدیوی بعد خدا نگهدار شیم. عزیزا، ما که قدر ویدیو میدیو اشته نمی‌تونم، خودم حقیقتش نمی‌تونم که بال شنم یگان آشپزی کنم، جای بری، تفریح بری. خیر، یک چند مدت ویدیو پشت سر هم اشته نمی‌تونم. شما مار فراموش نکین، شما مار فراموش نکین عزیزای دل، یاد شم باشم. انشالله که بهتر شدم، خوبتر شدم، ویدیو میلم بخیره دیگه. تا ویدیوی بعد خدا نگهدار کل عزیزایم باشد. خدا نگهدار، بای بای.